اچھا، ماجد صمد، تنیگا چچو پولنگ اسٹیشنانی کسنا رزلٹ اتکگاں اور غیر حتمی، غیر سرکاری تو کجام کسنا پارٹی کینڈیڈیٹ کسنا فی الحال لیڈ کنگا ہیں؟ جی رحمان جان، انو تازگیں اپڈیٹ ہمیشیں کہ 16 پولنگ اسٹیشنانی کہ رزلٹ مئے کرا اتکگاں سر بوتگاں۔ اے 16 ہی پولنگ اسٹیشنانی رزلٹ ءِ ردا بلوچستان عوامی پارٹی ءِ امیدوار لالا عبدالرشید دشتی کہ آ دیما انت، آئی ءَ ووٹ گپتا ہمے 16 پولنگ اسٹیشناں چہ 3158 ووٹ گپتا۔ و دومی نمبر ءَ بی این پی مینگل ءِ کہ امیدوار کہ میجر جمیل دشتی کہ آئی ءَ 2716 ووٹ گپتا۔ تنی وھدی اے ووٹانی ردا چی کہ میجر لالا رشید دیما انت۔ اے کہ پولنگ اسٹیشن کہ استاں 16، ایشانی تہا بمن ءِ پولنگ اسٹیشن ءَ کہ اودا لالا رشید ءَ 213 ووٹ گپتا و میجر جمیل ءَ 152 ووٹ گپتا۔ تنزگ ءِ پولنگ اسٹیشن ءَ لالا رشید ءَ 49 ووٹ گپتا و میجر جمیل ءَ 134 ووٹ گپتا۔ گوگدان ءِ گرلز پولنگ اسٹیشن ءَ زالبولانی 163 ووٹ لالا رشید ءَ گپتا و 169 ووٹ میجر جمیل ءَ گپتا۔ ہمے حساب ءَ کسر ءِ کہ پولنگ اسٹیشن ءِ رزلٹ کہ مئے کرا اتکا، ایشی ءِ ردا کہ لالا رشید ءَ 360 ووٹ گپتا، میجر جمیل ءَ 220 ووٹ گپتا۔ کنچتی ءِ کہ پولنگ اسٹیشن ءِ رزلٹ کہ مئے کرا اتکا کہ غیر حتمی و لالا رشید ءَ 20 ووٹ گپتا، میجر جمیل ءَ کنچتی ءَ 340 ووٹ گپتا۔ لنگاسی ءِ پولنگ اسٹیشن ءِ کہ رزلٹ اتکا، اودا لالا رشید ءَ 2 ووٹ گپتا و میجر جمیل ءَ لنگاسی ءَ ہچ ووٹ نہ رستا۔ ہمے حساب ءَ پیسران کہ استیں کہ اودا پولنگ اسٹیشن لالا رشید ءَ 18 ووٹ گپتا و میجر جمیل ءَ 137 ووٹ گپتا۔ مکسر ءَ لالا رشید ءَ 93 ووٹ گپتا، میجر جمیل ءَ 47 ووٹ گپتا۔ ہمے حساب ءَ ڈنک پولنگ اسٹیشن ءَ لالا رشید ءَ 354 ووٹ گپتا، میجر جمیل ءَ 352 ووٹ گپتا۔ پٹھانی کور پولنگ اسٹیشن ءَ لالا رشید ءَ 330 ووٹ گپتا، میجر جمیل ءَ 248 ووٹ گپتا۔ دیات پولنگ اسٹیشن ءَ لالا رشید ءَ 196 ووٹ گپتا، میجر جمیل ءَ 56 ووٹ گپتا۔ بلن دشت ءَ لالا رشید ءَ 233 ووٹ گپتا و ہمے حساب ءَ میجر جمیل ءَ 175 ووٹ گپتا۔ ماجد، انچو کہ تو گوشگا اے جو استیں منی خیال ءَ گیشتر یونین کونسل گوگدان ءِ اور چیزے دشت پولنگ اسٹیشنانی تو گوشگا ات کہ تربت ءَ باز نزدیک ات، تو مند ءِ پولنگ اسٹیشنانی وھد ءَ نتائج دیما اتکگاں یا دشت ءِ چیزے کپ کپاریں، بل نگوریں یا سب تحصیل نگور ءِ، اود ءِ نتائجانی چے صورتحال ءِ، چے گوشگ بوگا ایں پارٹیانی نیمگا یا الیکشن کمشنر انتظامیہ چے گوشگا ایں؟ جی الطاف جان، اے کہ واقعی اے کہ ما پولنگ اسٹیشن ءِ کہ نام گپتگا، ایشانی توکا یونین کونسل گوگدان ءِ گیشتریں پولنگ اسٹیشن ءَ کہ ہی تربت ءَ چی سک باز نزدیک، تربت تحصیل شہر ءِ توکا ہیں، اے کہ انو اے پیسرا تربت حلقہ تہا مان بوتا، انو دشت حلقہ توکا ہوار کنگ بوتا، ایشانی پولنگ اسٹیشن ءَ۔ پدا ایشانی تہا لنتیں ہما کہ دشت پولنگ اسٹیشن ءَ کہ یک و دو ءِ کہ ما نام گپتگا، ایشانی توکا کڈان ءِ پولنگ اسٹیشن ءِ رزلٹ ہم اتکا، او ڈڈہ ءِ رزلٹ ہم اتکا۔ نو انو کہ ای تربت ءِ پولنگ اسٹیشن چی پد انو ساعت پہ ساعت دشت ءِ پولنگ اسٹیشن ءِ رزلٹ آہستہ آہستہ پیداک اَنت۔ اچھا، بلے مند ءِ پولنگ اسٹیشن ءِ تو نام گپتگا، مند ءِ پولنگ اسٹیشن ءِ رزلٹ تنی وھدی نیتکگاں و گمان ہمیشیں کہ آ باندا صبح سرا، صبح 6 ءَ چہ بگر تاکہ 8 ءَ ہمے نیاما چہ کانتی، پرچہ کہ او سیکورٹی فورسز بنچون ہمے گپ ءَ گوشگا ایں، الیکشن کمیشن ءِ کہ بنچون ہمے گپ ءَ گوشگا ایں کہ مند چونکہ اودے جاورحالانی حوالہ چہ، سیکورٹی ریزن ءِ حوالہ چہ اودے اچی کہ عملہ ہستیں، ما آیانا راہ نو شپے راہ آرت نہ کنیں تاکہ نگیگیں جاورحال دیما میتیں، پمیشکا باندا وھدے کہ روچ در کیتیں نو اچی کہ سیکورٹی فورسز۔ اچھا، ماجد صمد، انچو کہ تو اے رزلٹ کسنا، رزلٹ ہمارا دئیگے، آسراں دئیگے، چونکہ اے مختلف کی پولنگ اسٹیشن ءَ ادا گڑا ہما پارٹیانی جو سیاسی پارٹیاں یا ایدگہ جو کینڈیڈیٹانی جو مردم آ، آیانی رد عمل چے دیم آئے گئے؟ مطلب، کوئی ہما پولنگ اسٹیشن ءَ کہ لالا رشید ءَ لیڈ کتا اور میجر مجید ءَ لیڈ نہ کتا، اودے گڑا مردم یا چے گوشگا یا ری ایکشن، رزلٹ ءَ قبول کنگا یا نہ، ریگنگ یا دگہ الزام بہتام جنگا یا چے ری ایکشن ادا عوام ءِ مردمانی؟ جی رحمان جان، اے پولنگ اسٹیشنانی کہ رزلٹ کہ دیما پیداکاں، البتہ ہما پولنگ اسٹیشناں کہ ہما پارٹی کہ کٹگا انت، پارٹی امیدوار کہ کٹگا انت، الما پارٹی کارکن آ باز وشی پدر کنگا، پولنگ اسٹیشنانی دیما وتی پارٹی و وتی امیدوار حق ء نعرہ بازی کنگا انت، اوگام بازی جنگا انت۔ البتہ ہما پولنگ اسٹیشنانی کہ رزلٹ کہ یک و دو کہ ہما رزلٹ کہ اسا پولنگ اسٹیشنانی کہ ہما کہ پارٹی کہ پارٹی امیدوار کہ آ ہار دیگا انت، اودا پارٹیانی کہ راہشون کہ استاں، آیانی ایراد اور آیانی اعتراض است انت۔ پچے کہ الیکشن ء کہ وھدے کہ صبح سر ملین شروع بوتگا ہم وتی گپاں دیما آورتا، و الیکشن ء چہ پیسر آیانی کہ پارٹیانی بازیں لیڈرشپ ء، مرکزی لیڈرشپ ء بھی لہتیں اعتراض دیما آورتا ہے کہ گمان ہمے بیتیں کہ سرکار ء ہما کہ چون سرکاری پارٹی کہ امیدوار کہ استیں، حکمران پارٹی آ وتی مردمارا جی، کامیاب بکنتیں۔ جی، بلے تنی وھدی سی باقاعدہ چوشیں پریس کانفرنس نہ بوتا و باقاعدہ چوشیں ہچ وڑیں پارٹی ء نیاتکا۔ میڈیا دیما نیاتکا۔ جی، ماجد صمد تئی منتوار، بلے تو مئے گوما ہمراہ ببو گوں، مارا فرزن فرزن کہ رزلٹ آئین مارا اپڈیٹ کناں کا۔